تہاݙا ناں کیا ہے استاد جی؟ میرا ناں جابر عباس۔ جابر عباس۔ رمضانی۔ رمضانی فیملی تھیندو؟ جا کتھے تہاݙی؟ میرے اسی وستی برماڑی دے نال پر۔ اچھا، اچھا، اچھا۔ ایݙے کوئی زین دے کٹھے ہو، طفیل ہوݨی دے کٹھے ٻیٹھو؟ چلو، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال حاضر خدمت تے محبتاں پیش کرنا۔ جی وہ اڄ اساں ہک پکوئے نال اساں ملاقات کیتی ہے سی، جیڑھا کہ او مموری موڑ تے دیگاں پکیندا کھڑا خیرات واسطے۔ اساں اوں کولوں کجھ مختصر انٹرویو وی کیتے سے، تے اوں کولوں پچھا وی سے، تساں مزدوری کیا ہے یا تساں آپ کاریگر ہو، مالک ہو؟ جیڑھا کجھ انہیں ݙسے، اساں انہیں تہاکوں ولا انہاں نال ملاقات کرویندے پئے ہیں اور چس۔